ليش يعني الشياب ايش فيهم؟ الشباب احسن منهم؟ مو معلوم. ايه لا مو خالصة، الله يعطيهم العافية ان شاء الله. المهم هاي هم مشكلة واحدة دائما تتكرر، بالمناسبة الشيء بالشيء يذكر. كثيرا ما يصير حكي يخاطبون الشباب ويقولون شباب المجتمع. وليش يعني شباب المجتمع؟ منو قال الشباب زينين محترمين، لكن منو قال أحسن من الشيبة؟ لا بالعكس، الشيبة لهم وضعهم الخاص. إن الله ليستحي، مضمون الرواية، أن يعذب من شابت لحيته في الإسلام. آدم، بالي آدم عليه السلام أو إبراهيم عليه السلام، أحد هذين النبيين لما طلع له شيب بعد ما كان شايف الشيب إلى ذاك اليوم، قال إلهي هذا شنو؟ فأوحى الله، رواية، فأوحى الله تعالى إليه هذا وقار، الشيب وقار.